14 آگسٽ جشن آزادي جي پرمسرت موقعي تي ٽنڊو الهيار شهر جي معزز شخصيت پاڪستان پيپلز پارٽي ضلعي ٽنڊو الهيار جو اڳوڻو M N A Sattar Bachani, M P A Imdad Khan Pitafi, M N A Zulfiqar Bachani, Tando Allahyar ضلعي جو چيئرمين مير غلام محمد ٽالپور، ٽنڊو الهيار جو ضلعي جو وائيس چيئرمين دريا خان مري، رئيس ممتاز علي پتافي، رئيس ظهير خان پتافي، رئيس حاجي خان پتافي، آزادي هڪ وڏي نعمت آهي جيڪا اسان کي وڏي قربانين عيوض ملي آهي. 14 آگسٽ جشن آزادي جي پرمسرت موقعي تي باشعور عوام کي دل جي گهراين سان جشن آزادي جي موقعي تي مبارڪباد ڏجي ٿي. پارس ضلعي ڪائونسل جو ميمبر يو سي راوت لغاري جو رئيس عرفان علي نونداڻي،